دوستن، ساٿين، ڀائرن کي، ڀينرن کي هن عيد جي ڏهاڙي جو مبارڪباد پيش ٿو ڪيان. اڄ واقعي عيد جو ڏينهن آهي. آئون سڀاڻي کان نڪتل آهيان. صبح جو نائين بجي کان گهران نڪتل آهيان. جتي ڪاتي صرف محبتون آهن. جتي ڪٿي صرف مرڪ آهن. جتي ڪاتي رنگ آهن، خوبصورتي آهي، بهار آهي، محبت آهي، نوڙت آهي ۽ دنيا جون جيتريون به عيدون آهن، هو سڀ زمين مان نڪتل آهن، هو سڀ ڌرتي کان نڪتل آهن ۽ هي محبت جي عيد آهي، هي سنڌڙي جي عيد آهي، اها اسان سڀني جي عيد آهي. هن جي نسبت سان توهان کي هڪڙو پنهنجو لکيل حقير چند سٽون ٻڌايان ٿو سائين غفور شاهه تقوي جي اجازت سان، ڇو ته هو هڪڙو سينيئر شاعر آهي ۽ آئون سمجهان ٿو پروٽوڪول جي خلاف ورزي آهي، پر آئون اجازت وٺي آيو آهيان. منهنجي روح منهنجي ايمان جو حصو بڻيل آهي سنڌڙي. منهنجي روح منهنجي ايمان جو حصو بڻيل آهي سنڌڙي. مون لاء مقدس منهنجي نس نس ۾ شامل آهي سنڌڙي. منهنجي روح منهنجي ايمان جو حصو بڻيل آهي سنڌڙي. مون لاء مقدس منهنجي نس نس ۾ شامل آهي سنڌڙي. مليل آهن ڦڙا رت جا منهنجي، مليل آهن ڦڙا رت جا تنهنجي مٽي ۾ منهنجي ابن ۽ ڏاڏن جا. مليل آهن ڦڙا رت جا تنهنجي مٽي ۾ منهنجي ابن ۽ ڏاڏن جا. ويزي تي نه ڪائي منهنجي ورتل آهي سنڌڙي، ويزي تي نه ڪائي ورتل آهي سنڌڙي. ڪيو سودو ڀٽائي جي نگري جي لٽن لوفرن آ. ڪيو سودو ڀٽائي جي نگري جي لٽن لوفرن آ. ڌارين کان به زياده پنهنجن جي ڦريل آهي سنڌڙي. ڌارين کان به زياده پنهنجن جي ڦريل آهي سنڌڙي. نڪي پرواهه مون کي حورن قصورن شرابن طهورن جي. نڪي پرواهه مون کي حورن قصورن شرابن طهورن جي. ڪنجي جنت جي سنڌو درياء ڪناري پيل آهي سنڌڙي. ڪنجي جنت جي سنڌو درياء ڪناري پيل آهي سنڌڙي. نه ٿي سگهندا لفظ قادر جا تنهنجي مان ۾ پورا. نه ٿي سگهندا لفظ قادر جا تنهنجي مان ۾ پورا. قدرت جو ڪوئي انمول تحفو ڏنل آهي سنڌڙي. منهنجي روح منهنجي ايمان جو حصو بڻيل آهي سنڌڙي. مولا مقدس منهنجي نس نس ۾ شامل آهي سنڌڙي.